اسلام علیکم جی سجنوں تے ساتھیوں سنگیوں تے متروں کی حال خوبصورت دلکش مناظر اور پنڈ دلاور چیمہ دے کچھ خوبصورت لوگوں دی گفتگو اور ایدے وچ یہ بھی سپیشل ہے کہ اے ویڈیو ساڈے ایک بڑے ہی محترم بہت پیارے بھائی شہباز احمد صاحب وہ پورے شریف تو نے جڑے کہ سعودی عرب دے اندر مقیم نے انہوں نے کومنٹ کر کے سپیشلی کیا سی کہ چیمہ صاحب تسی ساڈے پنڈ دے کو پورے تک دا وزٹ جڑا وے وہ بھی شیئر کرو السلام علیکم ہاں سان بھائی ناؤ بھائی صاحب کی حال ہے ٹھیک ہو اسپیشل کام کروا رہے ہو اسپیشل کام میں کروا رہے ہو خیر جات بھرا کی فیملی ہے ماشاء اللہ اپنا نام تو دس کی ہے عمران تیرا نام کی ہے سنین چھوٹے کا نام کی ہے وہ بھائی تا منہ تو کون ہے منہ تو لا تو صحیح بیٹھے ہاں جی سجنوں کے ساتھی ہوئے سی اپنا بڑا ہی پیارا ویر اعجاز احمد رحمانی تے نال سن دے چھوٹے چھوٹے تین پیارے بچے ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ 'ਚ ਅਸੀਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਕੋਪੂਰੇ ਤੱਕ ਦੇ ਮੁਨਾਜ਼ਰ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹ ਸ਼ੇਅਰ ਕਰਾਂਗੇ ਔਰ ਇਹ ਵੀਡੀਓ ਆਪਣੇ ਉਸ ਵੀਰ ਸ਼ਹਿਬਾਜ਼ ਅਹਿਮਦ ਨੂੰ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਮਤਲਬ ਇੰਨੇ ਪਿਆਰ ਦੇ ਨਾਲ ਕਮੈਂਟ ਕੀਤਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਡੈਡੀਕੇਟ ਕਰਾਂਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਮੀਦ ਕਰਨਾ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਵੀਰਾਂ ਨੂੰ ਸਾਡੀ ਅੱਜ ਦੀ ਇਹ ਵੀਡੀਓ ਅੱਜ ਦਾ ਇਹ ਵਿਜ਼ਿਟ ਪਸੰਦ ਆਏਗਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਔਰ ਅਗਰ ਸਾਡੀ ਵੀਡੀਓ ਅੱਛੀ ਲੱਗੇ ਸਾਡੀ ਵੀਡੀਓ ਨੂੰ ਪਲੀਜ਼ ਲਾਈਕ ਸ਼ੇਅਰ ਕਮੈਂਟ ਅਤੇ ਜਿੰਨੇ ਨਵੇਂ ਵੇਖਣ ਵਾਲੇ ਜਿੰਨਾ ਹਾਲੇ ਤੱਕ ਸਾਡੇ ਚੈਨਲ ਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਨਹੀਂ ਕੀਤਾ ਚੈਨਲ ਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰਕੇ ਬੈੱਲ ਆਈਕੋਨ ਜ਼ਰੂਰ ਪ੍ਰੈਸ ਕਰ ਲਿਆ ਜੀ ਤਾਂ ਕਿ ਸਾਡੀ ਆਉਣ ਵਾਲੀ ਹਰ ਵੀਡੀਓ ਦਾ ਨੋਟੀਫਿਕੇਸ਼ਨ ਤੁਹਾਡੇ ਤੱਕ ਬਾਰ ਬਾਰ ਪਹੁੰਚ ਜਾਏ
السلام علیکم تابع، ویلکم بیک ٹو پاکستان، کیا حال ہے؟ ایمرجنسی ہونا پیا